Les seuls présidents qui sont libres ماشي dans les systèmes هادو entre guillemets démocratiques، dans les systèmes autocratiques وين الرايس يحكم و l'équipe تاعو. لا كان صلحوا ربي او صلح الشعب وهز بلادو، لا ما صلحوش ربي il faut une révolution باش يجي واحد ولازم يحكم de manière autocratique. شوفوا، هولاند دار كتاب و interview مع des journalistes. هذه دولة حقوق الانسان. اعترف بلسانه، قال لهم j'ai ordonné des exécutions extrajudiciaires، مديت امر والموافقة تاعي على تنفيذ عمليات اغتيال خارج الاطار القانوني. دوك يا جماعة وتفهموا le monde كيف راه يمشي، تتعاملوا معاه، تحسن الظروف تاعنا. ولا كان بقيتوا فيه بالكم واحد يسمع لي في واحد تربى في bordel، واحد يسمع لي في حمار بايع روحو للترك، واحد يسمع لي في كلاب الزوبيا يخدموا مع ابغل الاعداء نتاعنا مع المروك. Y a rien à faire. Bon. Hannibal, واش قال هانيبال؟ Gaïa, officiellement pour être un Alger, c'est se suffire de cupidité, de reniement, d'hypocrisie sous la joug de la lamentable idéologie intellectuelle émancipée et politiquement libre de l'aliénation. جماعة، je peux pas répondre au téléphone اليوم parce que راني مداير فيه petit Facebook، donc ما نقدرش نجاوب. الاخر عطلوه لي، اللي عنده ال numéro تاعي الاخر عيط فيه. Oui غايا، je suis assez d'accord معاك. لماذا فرنسا غرست في الجزائريين الحقد اتجاه المغرب؟ سياسة فرق سياسة forever. شوفوا يا جماعة، نعاودها لكم pour la milliardième fois. حقيقة الأمر إنها من أقصى حدود شمال السنغال إلى جيبوتي إلى الحدود البحر المتوسطية، أرض واحدة، أمة واحدة، pratiquement شعب واحد. شوفوا قداه من تقسيمة راهي. أباوي بورو بورو أباوي باوي. شوفوا l'Afrique جاية فيها، l'Afrique ما يهضروش عليها كي يصرا conflit في العالم. l'Afrique كيما نقولوا حنا هي l'hors-d'œuvre هذاك ما نهضروش عليه، فيها حتى l'hors-d'œuvre. درك انا نتهاوشوا بيناتنا est-ce que اللحم ولا كروفات ولا دجاج ولا dinde ولا، mais انت ما نهضروش عليك، انت راك موكول في الطابله، انت راك محطوط للاكل. C'est le plus important, mais allez-vous créer une personne morale qui va l'appliquer, peu importe la personne physique qui gouverne. كما قال بومدين، قال كلمة مليحة تعجبني: سنبني نظاما لا يزول بزلال الرجال. انا نقول سنبني امه لن تزول باذن الله. Donc c'est une personne physique qui gouverne, mais cette personne physique c'est à la Poutine، باش ما تكسرش راسك. Une personne physique كي تقعد في الطابله كاع اللي دايرين بها من نفس العينة تاعها، المعدن نتاعها، وعلى نفس المبادئ نتاعها. كاسي سفيان، un grand azul. Que pensez-vous de ce qu'a dit؟ Non, un grand azul. Depuis Houston, Texas, je suis convaincu qu'il faut attendre une nouvelle génération. Non, on n'attend pas, il faut travailler dès maintenant. بالك حنا ما نوصلوش، بالك حنا رايحين نكونوا اصحاب افكار برك، بالك ما نوصلوش، بالك يجيو ناس يهزوا الفكرة نتاعنا، الكتاب اللي حنديرو بالك يجيو ناس غدوه يهزوه، يبدلوه، يزيدوا فيه حوايج، يلقوا فيه حوايج، يزيدوا حوايج، يوصلوا حوايج. Peu importe، المهم العمل، العمل باخلاص واتقان. النتيجة ما تهمكش، النتيجة ما تهمكش، النتيجة خليها على الله. حرب السويس 56 لتعريب الجزائر ما كانش محتاج يتحالف معاه، pas du tout، au contraire l'Égypte elle a joué le jeu des Américains هذاك الوقت، لانه العدوان الثلاثي تاع 56 كاين غايب فيه اكثر واحد، شكون؟ الامريكان. Il faut changer ce peuple ignorant. Non, le peuple ما تعولش عليه، حوس على les citoyens. Il faut qu'on ait le maximum de citoyens. كيما dans une société يقول لك plus on a la classe moyenne large, plus la société se porte bien. تحوسليش على الشعب. واحد يسرح بالبقرات في الجلفه، jamais شاف قدامه je sais pas انايا ما على باليش انا واش تسنى منه هذا المواطن هذا يقدر يطبع ولا تحكي له politique. كنت تقول له بومدين مات يقول لك اي مات بومدين. Enfin. Pourrais-tu nous parler du système des trois pouvoirs en Algérie؟ هربت la question. Trois pouvoirs, présidence, renseignement, armée. لا لا لا، تغلطش. Les renseignements font partie de l'armée. Donc c'est pas un troisième pouvoir. Un de ces jours نحكيو على les structures. هضرت déjà عليهم وعلى renseignement. حاجة أخرى. أجهزة المخابرات يا جماعة، باش تفهموا حاجة. الأجهزة المتقدمة ما فيهاش غير العسكر. فيها جامعيين. فيها مدراء معاهد جامعية في البحث العلمي، في الفلاحه، في التاريخ، في السوسيولوجيا، في البسيكولوجيا، في الطب، باي عييت، عييت، je suis fatigué malgré فاطر ولا غير عييت. ما هو دور المراكز الثقافية الفرنسية اليوم في الجزائر؟ الدور نتاعها انها تمنع في حبيبات تاع les Algériens نتاعهم برك، ومن بعد يجيو عندهم les écoles نتاعهم، بعد يجيو يقراو هنا directement. ولاد الشعب نتاعنا يقعدوا يضربوا القرط. Bonsoir, monsieur. Avez l'habitude de suivre les vidéos YouTube du journaliste Michel Collon. Oui. Fabula, Michel Collon, Boniface. C'est des gens نسمعهم régulièrement، نسمع les analyses تاعهم و même les invités تاعهم. فإن علم تغرس في نفوس الجزائريين كره المغرب، إنما غرست العائلة العلوية التي استولت. Oui، وجهة نظر جزائري. Bon، le royaume chérifien, c'est un royaume, si vous voulez, néocolonial. C'est les Espagnols et les Français qui l'ont imposé, parce que normalement, في ثورة الريفيتان. Organe de propagande électorale pour s'imposer. إن شاء الله، إن شاء الله. أغلب إعلام الجزائر في غرس أن المغرب حليف لفرنسا. يا ولدي، ماشي قضية حليف ماشي حليف، درك المغرب يسلك في خيوطو. Mais c'est trop de parler comme ça، ça y est، ما خلاص. المغرب حتى عندنا عند مدافعين عليها على المخزن، عندك جماعة هادو اللي باعوا هنايا في فرنسا. Voilà، c'est tout. Normal propagande. هذا مغربي. أستاذ رحماني، العداء بين المغرب والجزائر من قبل الاستعمار؟ يا ودي، ماهوش عداء، كان التوسع. بكري les royaumes كانوا يحبوا يتوسعوا، كي يفرز الضعف في جارو يطوط الحدود، هذه الحكايه. هذه ثانية موحى، c'est une stratégie. قالوا شكون قال ضحك وما يضحكش؟ C'est à nous de défendre، c'est à nous. كانت عندنا الاسبقيه في الميدان هذا. Mais bon، je crois que ال live هذا كثروا فيه بزاف اللي ماشي جزائريين. Voilà، donc je vous dis à tous صحة فطوركم، j'espère استفدنا من بعضنا، et éventuellement à demain ان شاء الله. Bonne soirée tout le monde.